Bienvenue sur ma chaîne YouTube. J'espère que la recette d'aujourd'hui vous plaira. مرحبا كنت دق ما طافيو ان شاء الله هاي مدهقه الساقيه اكون يعجب. مرحبا بكم في قناتي وان شاء الله الوصفه تاع اليوم تعجبكم. On se retrouve aujourd'hui avec une très bonne recette نتاع un pain de mie que j'ai l'habitude toujours de préparer ou de conserver au congélateur pour les petits déjeuners تاع quotidien. خلاص رمضان خلاص العسل خلاص السكر. دونك حبيت نوري لكم غير هاد البتيت تروك لو بتيت gadget que j'ai acheté. Il est pratique, hein. Mais bon, la préparation talium, c'est avec un améliorant qui est d'origine asiatique, japonais, qu'on appelle le tangzong. Je pense que bzaf fait comme yarfo. Donc, on voit déjà des petits pains farcis fermdan. Je vois c'est un peu compliqué mais parce que ma stlouche rétro. Habite nous dire comment galérer, pas seulement comment réussir, mais vous allez trouver. C'est la première fois. Je vois comment il est super le pain de mie. Franchement, très alvéolé, très moelleux et il se conserve très bien. Donc, nous jouons ensemble la préparation. En bas, vous pouvez utiliser le tangzong. Alors, d'abord une quantité d'eau plus 20% de la farine. On a 200 ml de l'eau, زدت لهم 40 grammes de farine. ونديهم يطيبوا فوق النار. هكذا on va un tout petit peu شغل حنديرو une béchamel. نشفو هذيك la farine et c'est ce qui nous donne un petit peu, c'est que l'amidon les كاين في la farine va se gélifier et ça va nous donner une pâte من بعدك améliorante. تقدروا تواسوها même في les brioches تاعكم. تقدروا كنت واسيت il y a quelques années اللي تبعوني في الفيسبوك كنت واسيت j'avais fait une très bonne brioche. Donc on utilise هاد la préparation le tangzong dans des كامل حتى بالمطلوعه اللي تحب دير به المطلوع تواسي شويه المطلوع به يجي vraiment extrêmement bon. Ou surtout la mie تاعو elle est vraiment moelleuse ماشي معجنه بزاف. دونك كنت تشوفوا نشفوه كاين دو مانيير دو البريباري سوا ديروه هكذا فوق النار سوا تحكموا الماء مغلي ترموه على الفارينه directement mais avec d'autres quantités. خذوا d'abord هاد la méthode ومن بعد نقول لكم une autre méthode تشوفوها on va préparer ensemble. هاكا تشوفوا نشفت هذاك الماء. دونك لازم كي تحكموا une dose تاع الماء ديروا لها 20% تاعها نتاع la quantité de farine. هنا سحقيت pour cette recette environ 110 grammes de tangzong. Voilà, نخلوه ينشف هكذا شويه ماشي بزاف ما لازمش يغلي ويبقبق لا. Donc on va le mettre dans un récipient et on va filmer au contact le mieux. Je pense pas que je l'avais fait ici. Donc le mieux c'est de filmer au contact ou تواسوه au frigo un minimum de 8 heures. لازم يريح ما لازمش on peut pas l'utiliser tout de suite. هكذا نخلوه. انا خليته درتو la veille وخليته le lendemain. Je l'ai utilisé dans ma recette. Un doka, le lendemain, on va préparer la recette internet à le pain de mie. Alors, on a besoin pour ça de crème liquide, 45 grammes de crème liquide, 45 grammes de la crème liquide, 45 grammes de sucre, 45 grammes de sucre, 7 grammes de levure sèche, 7 غرامات تاع الخميره. نسحقوا ليكيفالون تاع مغرفه تاع القهوه معمره بيان تاع العسل environ 9 غرام 9 غرامات تاع العسل. نسحقوا دو لي كونسونطري الحليب تاعنا تاع النيسلي كيما نقولوا له 22 غرام 22 غرام تاع لو لي كونسونطري. نقول لكم toujours j'utilise toujours du lait concentré dans mes brioches ولا les pains levés هكذا. Ça donne une texture extraordinaire. Les جربوا la brioche تاع le lait concentré عم يقولوا لكم. Voilà. هنايا نزيد دوكا tout simplement 400 grammes de farine de type 45. 400 غرام تاع الفارينه. الملح 7 grammes de sel. ونجي المياه en 3 parties. On sait jamais ما ديروش بزاف الماء. d'accord. عندي هنا 195 millilitres 195 grammes ولا millilitres d'eau. ندير لو تيير ونجي ندير
هذاك لاميليون تاعي نسحق هنا 110 غرام لو طونغزونغ. شفتوها لا فارين كي ديروها بالماء مغلي تو دو سويت سا سو جيلاتينيز. هنا نجو نخدمو بالعقل، ما ديروش كيما انايا، نخدمو بالعقل العجينه تاعنا لاباط تاعنا ونزيدو هذاك الماء ومن بعد نشوفو. ما درتش كامل انا الماء، مي الا كشتوها ناشفه زيدوا لها شويه ماء. فوالا دونك الماء ديروه en 2 à 3 fois. انا دخل لي فيها 195 غرام pour 400 غرام دو فارين، باسكو سي جامي الا كانت الفارينه تاعكم تشرب ولا ما تشربش. دونك انا هذا الى التيرن في داري بين خبز الدار بريوشي اللي حطيت لكم لا روسيت وبين هذا. دونك تشوفوا كومون جو لو كونسيرف. هنا ندخلو لو بور تاعنا، نديرو 35 غرام دو بور ونخلوها تتخدم تري بيان. لازم تتعجن تري بيان. شوفوا نتوما تعرفوا وقتاش تلحق لكم العجينه كي تحكموا ان بوتي مورسو et vous allez l'étirer et vous allez voir le gluten تاعكم comment il s'est super bien formé. العجينه تاعكم تمد لكم تاخذ لكم الراي. شوفوا دوكا عجينتنا كيفاش جات خفيفه شابه. انا لا pâte elle s'étire très très bien et on laisse tout ça reposer tranquillement et lever pendant واحد هكداك ساعه ونص. انا شوفوا ما نحبش كاع نلعب، نموت على العجين. بعد ما خمرت العجينه ديالي شوفوها هنا نجوزو on va voir. j'ai commandé aussi هاد لو مول، ندير لكم لو ليان نتاعو. دونك اشاك فوا قلت لكم الا عندي حاجه جديده ندير لكم لو ليان باش تشروها ماشي غاليه. et surtout quand je valide quelque chose, hein, pas quand voilà, quand je valide quelque chose, je vous donne les liens pour celles qui peuvent avoir accès à AliExpress. ما عندي حتى اكسيون معاه، مي كي نشوف حاجه مليحه جو بريفير نقسمها معكم. دونك هنا نكسروا فوالا الخمر نتاع العجين ديالي sans trop pétrir. on va juste légèrement dégazer et on va bien sûr. شوفوا العجينه خفيفه، دونك عاونوا روحكم بالكوبات. vous farinez parce que la pâte elle est vraiment très souple. شوفوا كيفاش تنفخ من بعد، c'est incroyable. انا شريت هذا المول تاع لو بان دو مي اللي عندهم وتمتم جاني تري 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 او، فيه واحد 16 سنتيمتر دو اوتور قيلا ولا 15. هنا اي جو في سوا ديروها ان 3 مورسو، تحكموا هاد لاباط تقطعوها ان 3 وديروا هاد لو فاسوناج، يعني vous étalez très bien votre pâte. قلت لكم ما ديروش هكذاك دو غرو مورسو، vous l'étalez et vous roulez. هكذا يجيكم لو بان تاعكم avec une mie très filante. il est très léger. ندير شويه تاع un peu d'huile pour mon moule. شوفوا عنده لو كوفيركل تاعو هكذا باش يجينا بون بافي دو بان دو مي. كاين اللي ما تحبش تواسي، ما تحبش تواسي، اللي ما عندهاش تواسي في المولا كيك. ما كانش انا حياتي كاع وانا ندير في المولا كيك. هنا هذا تقدروا تقسموه اون 3 بودان وتواسوا لداخل باش تجيكم encore plus développé. ولا سينون تواسوه كيما انايا هكذا ما عندكم حاجه. فوالا اي جو ليس هكذا في الفوق. شوفوا كيفاش طلع الله يبارك. اي بورطون المول عاليه. ومن بعد نمد لكم لا ديمونسيون اكزاكت دو مول هكذا باش تشوفوه، ونمد لكم لو ليان pour celles qui peuvent le prendre chez AliExpress ولا امازون. هنا نغلقو ونحطو يطيب. درت لو مول الفوق تاعي 180 سخنتو تري بيان حطيتو طاب. شوفوا كيفاش هاهوك. هنا جاني ان فغي بافي نتاع لو بان. كي نقول لكم كيفاش il est très très bon, il est très léger مع الصباح هذا جوست يجوز برك في الغريبان. بيان سور انا لو كان ما نحرق شويه ما بقعدش ترونكيل. Voilà, pour le démouler, c'est très facile.
شوفوا دوك الله يبارك يجا يهبل يلي تري تري بون. هنا مازالو يفور، خليته برد كامل. شوفوا ديجا هكذا مازالو سخون، شوفوا كيفاش طريه. هنا دخلته في هذيك الحيه اللي شريتها وعجبتني اونيتمون، والله غير عجبتني. سولمون افيك ان كوتو نورمال سيتي با براتيك بور موا. انا عندي واحد الكوتو الكتريك شافي للترك عام دقيوس، مي إلي مانيفيك. فوالا هذا مازال ما تعلمتلهاش بزاف، مي فرانشمون vu le prix تاعها pour avoir des tranches très régulières. اللي ما عندوش une trancheuse de pain électrique, on l'a pas tous à la maison. انا وحده ما عنديش، دونك باش يجوكم دي ترانش تاعكم ريغوليير مليحه هاد الماشينه هادي. واش برك vous vous entraînez ها كيما يقولوا حنا عندنا في الجزائر رونطرينيو شويه باش تجيكم باش توالفوها. شوفوا كيما سييت يعني تعلمت معاكم comment l'utiliser tout simplement. Mais je vous assure elle est très bien. Alors celles qui ont un couteau électrique c'est nickel. Donc تشوفوا هكذا نحارب ومن بعد نوري لكم، باسكو ما لازمش تشوفوا غير الحاجه كي تكون réussie وتكون bien faite nickel. Non, vous allez voir aussi quand je galère à monter un truc. Par contre, vous allez voir comment c'est rapide avec le couteau électrique. En 2 secondes top chrono, le pain تاعكم il est coupé en très bonnes tranches régulières. هنا كاع ما تتحركش. après هذا je sais pas انا وقيلا ملي شفيت روحي وانا عندي هذا الموس. فوالا شوفوا دوكا لو موالو تاع هاد لو بان دومي ما يتعجنش كومبليتمون. هذا خليته بيان برد جوست قبل ما نرقد، اللي وجدته لو لوندوما اللي كليناه الاخر وسيتو. شوفوا كيما تحطوه يعاود يرجع لبلاصتو، ولو كان ما غطيتوش يزيد يديفلوب انكور بلوس. لو كان ما درتلوش هذاك لو كوفيركل. شوفوا الله يبارك. دونك انايا فوالا كومون جو لو كونسيرف. جو لو مي او كونجيلاتور تو لي ماتان، نسخن شويه في الغريبه وناكلو. فوالا كيما ما نكمل. ميرسي بوكو والله يكبر شانكم ويعلي مقامكم، و تري بيانتو بور اون نوفيل فيديو.